مون وٽ رپيو به نه آهي، مان ڪونه ڏيندس. نه کپي، نه کپي. اسان کي 100 روپيا کپي، 100 روپيا کپي، 100 روپيا کپي، نه کپي، 100 روپيا کپي. هلو ويٺو هل پاڏا. گهٽي سين آ توهان جو. مان پوء مان پايان پيو جرسي تو ڪونه ٿو ڏئي. ڀٽ صاحب کي سي ٿو ٿئي. سائين اسان جو مرشد سائين سائين نثار شاهه اسان سان گڏ نه سائين زندگي ۾ نه محبوبن کي وڪڻبو نه آهي سائين نثار شاهه. سائين السلام عليڪم. وعليڪم السلام بابا. بس سلام ڪري ٻيو ڇا ڪري. سائين توهان خوش آهيو خير ته بس ٺيڪ آهي. الله جا ڪرم توهان خوش آهيو خير چاڪ. سائين اهو ڀٽي صاحب ڏسو اهو ڇا ويٺو چوي سائين. ڀٽي صاحب کي سائين چوندا آهن ته 80 مت ڪسي. بس ڪجهه به نه ڳالهايو هي سائين هي ٻوٿ آ جيڪو ماڻا ٿو ڪري سائين. سي ڊينجر آ بابا ڊينجر ڊينجر آ ڊينجر آ وڏو ڊينجر آ ڀٽي صاحب سائين. اسان جي محبتن جي ماڳ جي رڪارڊنگ هلي پئي. ڏسون ٿا رهبان جو ڇوڪرو آهي ايس آهي ٻنهي کي ٿا موڪليون. ڪوپ آهن هتي ڪوپ کنيو چوندو ته. جي سر. السلام عليڪم سائين ساگر آرائين صاحب سنڌ ٽي وي جو سر وڏو ڊائريڪٽر صاحب ۽ سائين سائين هي قمبراڻي صاحب جيڪو ڊائريڪٽر آ جيڪو مون کان 100 ٿو وٺي تان ڏسي رهيا آهيو دوستو سنگت ۾ مان ڪنهن جو به دوست نه آهيان تان چمچاگري ختم ڪيو مون وٽ رپيو به نه آهي مان ڪونه ڏيندس نه کپي نه کپي. اسان کي 100 روپيا کپي 100 روپيا کپي 100 روپيا کپي نه کپي 100 روپيا کپي نه کپي نه کپي 100 روپيا کپي نه کپي نه سر اهي سڀ دوست ڏسي رهيا آهن آئون سڀن جي سامهون اهو چلائڻ چاهيان ٿو ته مون کان زوري هي هي ٿو وٺي هي ابا هي 100 روپيا ٿو وٺي مون کان اهو هو ڪاڏي هو راء گهرو آ نه نه سائين گهرو نه آهي نه سائين نه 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 سر نه مون وٽ آهن سر مون کي ڏيو سر ٻين کي نه ٿو چوي ڪونهن مون وٽ ڪونهن سر هي اسان جو اسسٽنٽ مسٽر جهانگير صاحب الله سائين خوش رکي سر هن کان منهنجا به هن ڊائريڪٽر کان وٺو ڪيميرا مين کان وٺو هي اسان جو راشد ڀاء سهڻو اسان جو سڀني دوستن جي سائين هي اسان جو پراڻو آرٽسٽ آهي سائين اسٽيج الله سائين خوش رکي سدائين آباد رهي هي سائين ٻي ڪيميرا اچي وئي بسم الله دوست آهي السلام عليڪم سائين کڙپي جو ڪردار ۽ مان غلط ڳالهه گهٽ ڪندو آهيان ڇا ٻڌي اهو منهنجو تڪيو ڪلام آهي ها ڇا ٻڌي قربان مهرباني سائين هي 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 ته ظلم ته ڏسو نه سائين سائين ڏسو ڏسو سائين ڏسو ڏسو سائين هي اسان جو ڊائريڪٽر صاحب ايس ڀٽي صاحب جيڪو دوستو جو ڪردار ڪري رهيو آهي. ڇا لوڪيشن آ ڇا لڪ آ هتي ڀٽي صاحب ٻه لفظ ڀٽي صاحب اڳئين سرائي بيٺا هو ڀٽي صاحب ڀٽي صاحب تان گذاري ويو ڇا ڇا لڪ آ هتي ولن جو ولن جو ولن جو ڪردار يس ڪيو گذارو ٿيو گذارو ٿيو گذارو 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 هي مستي مذاق ڪندي اسان جا دوست هي بيٺا آهن هڪ ٻئي سان مذاقون پيا ڪيون سڀني دوستن جي مهرباني.